اڇا مطلب ورداس اسان جو هيو. ورداس يار ڪون اسان کي کپندو آ ضرور اسان کي کپندو آ ڪون يار. يار اهو سامهون همراهه اچي ٿو نه لڳي به نئون ٿو. ها يار انهي وٽ ڪون بيٺو الائي ڇا ڪون ٿو ٿلي يار. ڪون ٿو ها پوء اچو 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 همت ڪيو. منهنجا مٺا ايندي ڪڏهن تون مون کان پڇڻ جي واسطي. دم جي دلبر دير ناهي دم جي دلبر او دم نيڻ جي واسطي منهنجا مٺا او منهنجا مٺا. پٽ هي بازار اڃا پري آ ڇا؟ بازار ٿورو اڳتي آهي سامهون آ ويجهو ئي آ. سامهون آ؟ ننڊ اچي تو جي فڪر ۾ ڏئي باهه ويو آهين جگر ۾ او نٿي ننڊ اچي. ادا بابا هي وتين ٿو اچين يا اڙي بابا منهنجي پٽ جو شادي آ. ها. مان پنهنجي پٽ جي شادي ۾ هن کي کپائيندم. کپائيندين؟ پڙي آ نه هتي. ها. ها ڳالهاء. اسان هائي ليول جا هي واپاري لڳا پيا. هائو واپاري آن. ها. ها پوء رقم ڪر بابا. اتي ئي ملي ويو. ڏس بابا ڏس هي ماشاءالله صحيح طرح رقم ڪر. رقم ڪري ته گهڻي ڪرينس. ٻڌاء نه واپاري تون آن مان آهيان. منهنجي حساب سان مان 400 روپيا وٺيس. ها؟ 400 روپيا. 400 روپيا. ته چوري جو آ ڇا؟ نه چوري جو ڇو. هل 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 هي ٽاپ جو واپاري آ تون ٽاپ جو ٺڳ آ. او نٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾ ڏئي باهه ويو ۽ جگر ۾. تون ته ٿي وئين ٻين جو ساٿي هاڻ گذاريان ڪيئن حياتي. ڪاڏي ڪاهيو ٿي ڀاء؟ اڙي بابا پڙي چرو ڪاهي وڃان هي کپائيندم. کپائيندين؟ ها. پوء مانکي ڏي مان واپاري آهيان وڏو مان توکي وٺندم. واپاري آن؟ ها. لڳين ته نٿو. واپاري آهيان مان وڏا اسان ڏس ڏس واپاري ڏس آهيان. شيء ڏس شيء ڏس. ڏسون تنهنجي وڏن جي هي واپاري. آهي ته ڏٻرو بابا هاڻي ڳالهاء. هي ڏٻرو آ؟ ڏٻرو آهي ڪهڙو سوکو آ بابا. هل هل رقم ڪر رقم ڪر. رقم تون ڪر مون مالڪ آ بابا. نه نه تون رقم ڪر واپاري تون آ مون کي ڪهڙي خبر. مان رقم هڪڙي ڪندومانء. هڪڙي ڪر هڪڙي. وڌيڪ نه ڪندومانء. نه. بس 400 رپيا وٺيس. وري؟ هي ڇا ٿيو آ؟ پڙي تي آيا آهيون ڪن ڪي ٺڳن جي ٽولي ۾ آيا آهيون. 400 ته هل بابا هل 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 ڪم ڪر. بابا 400 ڀلا ٿي. او تون ته وئين ٻين جو ساٿي. اوئي ڪاڏي ڪئي ٿو وٺي ري. ملا ڪوئڻ ٿا وڃون کپائڻ ٿا وڃون تون ٿا ڪون ديس ڇا پري ٿي. او ڏي ڏيو آهي ڪڏهن نه آهي ڏيو. ڏيو آ نه کپائڻ ٿا وڃون. اڇا به ڏسان ته سهي ڍور ڪو چڱو آ ڪو ڪيئن آ ڪو ڏٻرو آ. واپاري آ يا ملا آهي ڪوئڻ وارو. ابا هڪڙي ڳالهه مان ڪندوسانء. ڪر هڪڙي ڳالهه ڪر. اسان به انهيء سڃي پڙيء جا واپاري آهيون، رهندئي ڪل 400 رپيا، باقي ٻيو ڪو واپاري ڪوئي به نه کڻجي ايترن پئسن ۾. هڪڙي ڳالهه ته ٻڌ، هي ڇا آهي ڇورا، ڪاڏي وٺي آيو آهين مان کي هيڏي؟ ابا پوء ته اسان جو پوء هڪڙو پراڻو پراڻو جيڪي رقم ڪري اها توکي ڏينداسين. ٺهي ويو واپار ۾؟ ڏي حال احوال. نه بابا هي. ڀائي ٺهي ئي نه ٿو. سڀئي توهان وري هڪ جهڙا گڏيا هو اچي، ڇا مسئلو آ توهان سان؟ منهنجو ڪوهو منهنجو 80,000 جو توهان کي ڏيان مان 400 رپئي ۾ ڇو ڀلا؟ ابا توکي ڏيڻي آهي ته ٺيڪ آهي، اسان جو پوء آهي ڪراڙو، اهو پاڻهي فيصلو ڪندو، پوء جيڪو چئي اهو تون منظور ڪندين؟ ها. ڇا خيال آ؟ هڪڙي ڳالهه ڪر استاد بس هاڻي تون به. ادا هلو توهان جي ڪراڙي جيڪو فيصلو ڪيو قبول آ. هلو هلو اچو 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 هلو هوڏي آ هوڏي آ گهر هوڏي آ هلو. آهستي بابا آهستي. ڀائي اسان جو پوي ٿو. هي آ هي آ بابا ڪراڙو پنهنجو بابا واپاري آ وڏو. پوڙها ڪردي خيال سان. نه بس ڇو اڃا لا وئي. طاقت ڏنو. اي ڀيڻا گهمي نه ٿو سگهي، ديد ڪاڏهون پوندي هن کي جو اهو پراڻو مڙس آ نه. پراڻو مڙس آهي. جهل هن کي جهل جهل. بابو ڏسندو هن کي. هن کي ڪهڙي خبر. وڏو هوشيار آ ڪراڙو ماڻهو آ وڏو هن کي ڄاڻ آهي اسان کي ڄاڻ ناهي جيڪا هن کي ڄاڻ آهي بابي اسان جي کي. ڏسون. ها. بابا ڏٻرو ٿي ڏور ڏور. ها بابا ها ڏٻرو ٿي ترو. چنتا نه بابا ڪري نه پئي. ابا هاڻي هي ڍور آ نه. ها اهو. هي ته ٿي. ابا هاڻي تون بس ڳالهائيس رقم ڳالهائيس. تون مون کي ڇا لاء گهرايو آ باقي. باقي گهرايو آ. باقي. بابا هاڻي اسان اڄڪلهه مال ۾ معنيٰ ريٽ ٻيٽ ايترو ناهي بابا. ريٽ نه اٿس. پڙي ۾ جام مال پيو آ بابا ڪير وٺي ئي نٿو نه. تو نه وٺندين بس ڪاهي وڃان. نه بابا وڃي ٿو ڪاهي وٺي سي جان ڇڏا. رقم ڪر نه ناهي رقم. چئيس رقم اسان رقم چئي بابا هاڻي ڳالهه ٻڌ. ها. هتي اسان به سڄي اڇي ڏهاڙي گذاريو آهي، سڄي عمر معنيٰ هن پيڙهي ۾. ها. سمجهي؟ هي اسان جو اندازو وڌ ۾ وڌ هي 350 400. سمجهي؟ اسان جي بابو اها ئي ڳالهه ڪئي ني. توهان به معنيٰ اها رقم ڪئي هيس؟ ها بابا، اها ئي ڳالهه ڪئي اسان. بابا ڇوڪرا منهنجا معنيٰ هوشيار ٿي ويا جي هاڻي. بابا هي اسان توکي چئون پيا نه ڪا 400. بابا هاڻي ڏيڻي آ ته اها ڳالهه ڪر، اسان جي ٽيم ضايع نه ڪر. پريشان اسان کي نه ڪر بابا. بابو اسان جو ڪراڙو آهي ڀڻا، وٺي آئون هن گهرون گلي آئون. هاڻي ڇا ڏيڻو آ يا 400 رپيا ۾ ڪيئن ڏيون؟ ڏيو ڀاء ڏيو ڏيو 400 زبان جو ڪم آ. اڙي تون ڪايل هي اوڏي. بابا ڏيس 400 رپيا. هتي ٻڌي ته ڏي. هل ته هل، شڪ شڪ وٺ ته وٺ وڃ. 400 ته ڏيو ني، اهي به کڻي ويندؤ ڇا؟ بابا وڪرا نه تو سان ڇو؟ ڏي نه يا ڪائي ٿو ڪري. بابا ڪاٿي رکيا اٿئي؟ اوڏ ٿوري هي بسي بسي ڏيجانسين. ڇٽيا نه مان بابا. ڇڏيس ڙي ڇڏيس نڀاڳا، کڻي ويندي ڇا؟ اٿي گهڻا؟ توکي پنهنجا پئسا ملن نه بابا. اوڌر نه ڪندو مان. اوڌر نه آهي بابا. اوڌر ڇا جو؟ اڙي هن کي چويس ٿورو بسي بسي کڻ. اڙي بسي بسي ڏيجانسين ڇورا. بابا ڇڏ ته ڙي ڇڏ ته نڀاڳا. ڏس 400 به ڏسو. 400. ابا هي تون ڳڻيس پنهنجا. پورا نه با. راڻي ڪا سڻائي the مرين تو پٽڪن ۾ پئسا لڪائي رکيا اٿئي. اڙي هي نڀاڳا ڇرا ماکي ڪڍ لڳل آهن نه بابا، اهي منهنجو معنيٰ اهي سڀ ڇڏين ئي نٿا ماکي. هي بابي لڪائي رکيا پئسا اسان جا. ٺيڪ آ، اڙي هل ڙي نڀاڳا هل. تنهنجو گهر اهو آ نه؟ ها ڇو؟ ٺيڪ آ ٺيڪ آ بس هلو. اهو گهر آ منهنجو، ڇا پٽائيندين؟ نه نه ٻيران ڪو ڍور ٻور ٿيو ته توڏي ڍور؟ هي بابا هي سامهون در آ نه اهو آ. ٺيڪ آ هلو. ٺيڪ آ نه. هلو بابا. هلو هلو ڇورا هلو. گهٻرا نه، اهي 400 رپيا بيانو آ، مان هن کان چڱي طرح پئسا ڪڍندم، 80,000 ئي ڀرائيندومانس. ٺيڪ آ نه؟ مان به هن کي سمجهي ويو آهيان. اچ.